اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. صدر آصف علي زرداري ٽن ڏينهن جي سرڪاري دوري تي قطر پهچي ويو. صدر دوحا ۾ عالمي سماجي ترقياتي ڪانفرنس ۾ شريڪ. صدر آصف علي زرداري عالمي برادري کي سماجي ترقي ۾ پاڪستان جي قدمن کان آگاهه ڪندو. صدر مختلف ملڪن جي سربراهن ۽ عالمي اڳواڻن سان ملاقاتون پڻ ڪندو. دوري دوران P P chairman Bilawal Bhutto Zardari به صدر سان گڏ. وفاقي حڪومت ستاويهين آئيني ترميم هلندڙ مهيني ئي منظور ڪرائڻ جو پلان تيار ڪري ورتو. ترميم تي اتفاق راء لاء حڪومت جا ملڪ جي سياسي پارٽين سان رابطا. ذريعن موجب ستاويهين آئيني ترميم جو مقصد وفاق جي اختيارن ۾ اضافو ڪرڻ آهي. اين ايف سي ايوارڊ ۾ صوبن جو حصو گهٽ ڪيو ويندو. ڪمانڊ آف آرمڊ فورسز جي حوالي سان آرٽيڪل 243 ۾ ترميم جي تجويز به تيار. وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله چيو آهي ته آئين مقدس ضرور آهي پر حرف آخر ناهي، بهتري لاء ترميمون ضروري آهن، ستاويهين آئيني ترميم تي سياسي پارٽين ۾ مشاورت جاري آهي. راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته ارڙهين ترميم جو تعلق وسيلن جي ورهاست سان آهي ۽ هاڻي ضرورت ان ڳالهه جي آهي ته مرڪز ۽ صوبن ۾ برابري پيدا ڪئي وڃي، دفاعي بجيٽ صرف وفاق نه پر صوبن جي به گڏيل ذميواري آهي. پنجاب ۽ ڪي پي ڪي ۾ اڄ ۽ سڀاڻي برساتن جي اڳڪٿي، خيبرپختونخوا جي مختلف علائقن ۾ سڀاڻي تائين وقفي وقفي سان وسڪاري جو امڪان. پي ڊي ايم اي جو چوڻ آهي ته اڄ ۽ سڀاڻي لاهور سميت پنجاب جي علائقن ۾ هلڪي برسات جو امڪان آهي، برسات کانپوء صوبي اندر فضائي گدلاڻ ۾ گهٽتائي ايندي. کنڀي گم ڪيل شاگرد اڳواڻن غني امان ۽ سرمد ميراڻي کي عدالت ۾ پيش نه ڪيو ويو، نوجوانن جا وارث، سياسي ڪارڪن ۽ وڪيل سنڌ هاء ڪورٽ ڪراچي ۾ موجود، وارثن جو چوڻ آهي ته عدالت جي حڪم باوجود ٻنهي شاگردن کي غيرقانوني طور تي کنڀي گم ڪيو ويو آهي، اسان قانون ۽ عدالتن جي ڳالهه ڪيون پيا پر قانون جي رکوالا پاڻ قانون جي پائمالي ڪري رهيا آهن.